من زاناں ابا منی گد نہ زرتگاں۔ یکے منی واب ءَ گشتے جلیل، تو عید ءَ زاناں گد گور نہ کنے؟ گڑا ابا منی گد بزرتیناں، اے بزرگ چتو منی واب ءَ؟ بر رواں ابا ءَ جست کناں۔ ہئو ولا درجکیں رمضان، تو وتی مٹ وتے، ولا تو جردی شتے۔ رمضان ولا مٹ وتیں، اے کپا کیٹھاک، اے کپا کاسٹر، اے کپا بارے چی چی چیز ولا ایریں۔ اے ولا کس نزان کجا چے پیداکاں، ما ورن و پیتریں۔ ولا شاباش با، ولا مئے اے ہمسایگاں، اے چکرا رمضانا مئے شریں وڑیا مئے چارگے کتا گوں۔ ہاں بچا جلیل۔ تو اتکے ہاں؟ جتا وابا مشن تو۔ شر تو منا بگو، تو منا واسطہ چچو وال گد زو؟ تو منا نبو گوں درزیا، منی مات ترا دلا یاد ہے؟ بسم اللہ، زانا ما گدے زورتا کہ ترا درزیا ببراں گو، ما و لاپا نرسیں گو، گودانی کجا زیرگ بی؟ تو بلکہ بے لاپا نرسے گو، نی ما عیدا گد گورا مکنا۔ بلے نا، ہما کوانگ استاں، استری بدے عیدا گورے کاں۔ ترا شاباش ایں، ما روچگ بیتگاں، شیئیں رگ اوشینتگاں، کوانیں گداں گورا کناں برو مسیتا نمازا۔ یے، من چو زانا کوانیں گد گورا بی، زانا مسیتا روئے نمازا نئیلاں؟ نماز بی، درست نوکیں گد گورے، ما ایدا کوانیں گد گورا کناں، وتر نشان بکناں۔ یکے ہمے بسمجھی، جلیل دپچ بیتا۔ ترا کہ کوانیں گد گورا کنگ لج کن، گڑا تو وتی عید نمازا لوگا بکن شتریں۔ پیسو لوگا نماز بی، گڑا تو چیا شنزتگیں پاگا سر کنے روئے نمازا؟ گڑا ہمدا لوگا بوانی، گڑا مسیتا چیا روئے؟ بے سد، مسیتا ثواب گیشتریں۔ ابا تو مسیتا تری چھت سر نماز کن، بل تو جنتا نہ رے۔ بے سد، تئی دپا ڈوکے بلگا، تو چتو زانے من جنت نہ رواں؟ تو منی گوانڈکیں دل ء حق زرتگاں، تو چتو جنتا رے؟ منی چو، منی دل کشی کہ ترا گد گورا بدیاں، منی کہ دست کہ نرسی گوں۔ اب تو زانتا نقدیں زر نے، تو جوڑی گد وام کتر، درستاں وام داتکا۔ منی چو، انی انچیں دورے اتکا، کس کسا جست نہ کن، منا کئے وام داں؟ تو زانتا من گنجائش نہ کن، دکان والا وام نہ دیاں، گڑا زکاتاں نو زر چیا تو پکوڑا کتاں وارتاں؟ منی چو، زنا زکاتانی زر ہمینچو کتاں؟ شر ترا گوشاں، آج ترا 2000 کلدار نہ دا، تو وش وش کیتو کتاں۔ بلے منی چو، یہ 2000 کہ من آجیا داتاں، ما دو تیلی نازو، او بستہ ما چیئیں، دوگاں چیئیں، ما چیئیں کتاں، یہ من چو ہلاس بیتاں۔ شریں آجیگاں بیل، تو دوگ کتاں، گڑا موسی 3000 کلدار چی کتاں؟ انچو تو شیطانی ئے، ما زانک تو موسی ہزارن جستا کنے۔ یہ کہ موسی ہزار داتگتاں، یہ کیلو کیلو گندے ما کیٹگ زو، یہ ما کیٹگانی واما داتاں۔ او گوانڈکیں روگنے ما زو، سرا 200، 300 کلدا، یہ ما پکوڑے آرت کتاں۔ اب تو گپ گرگ نہ بے، پھر بی بی 500 کلدا گوں کوشت سلاما، یہ تو کجا کتاں؟ من چو، ہمیں سلاما گوشے؟ ہاں، یہ تو کجا کتاں؟ من چو، یہ ما کتاں نرمیں شیلانچ۔ او کنچتی نائے، اے بی بی سلامن جواب ہم راہ داتاں۔ تو سلام جواب دے گا چونے، باند پوشائی دے، درزے نظیری من گداں۔ انی من ور اوگاں، جلدی کبر من عید گداں زیر۔ اچ زہرے من پیداگیں ابا سرا۔ اڑے تی یکیں چکا ما، یکیں چکا تو گد مگرے مدیے، گڑا تی دستی ورگی نہ۔ سجیں زکات کیٹک کتگاں وارتگاں، انگا شے منا زر نی۔ گڑا تو منی گد کتینا سوتکینا۔ اے کپا کیٹک، اے کپا سمبوسر، اے کپا رول۔ جتگی جتگی لاپ ڈمبرینتا مسیتا نمازا روگی نہ بیتا۔ ہر مغرب نماز قضا بیتا، انگا شے من زر نی۔ جلیل، تو نشتگ نرنڈگا ئے۔ بلائیں ٹر باندا پوشی عید ء، گونڈو بمبو جنگا، تو نشتگ دے گریوگا ئے۔ عارف، انی برو، من دبوجی کناں، رندا بیا گپ جنے۔ پیک کیا، زن روچ انچو ترندے، تو دو گپ جت نہ کنے۔ آرے گپ روچے نئے، تو برو منی سرا درد مدے۔ جلیل، تو دو گپ جت نہ کنے، ترا اے روچگی چو تورینگیں، گڑا دپ پچ بی، اے مبارکیں وشیں ماہ شما بدنام کتا۔ نہ تبدے نہ لیوارے، انگت نوکا ترک ترکے پہ۔ شریں جلیل، آ گپاں بیل۔ نی عیدیں، تو تو واسطہ بارے چچو جوڑی گد دوچائینتا۔ گد؟ گد تئی گبا ٹیلگیں۔ گد بیت ما ادا پریشان ایتاں۔ جلیل، مزاک مکن۔ تو دوئیں جوڑی گد دوچائینتگاں و دو جوڑی چمپل ہم تو زرتا۔ تو تئی پتی یکیں چکے، ترا اشتو بیا عید کن۔ اے ٹیمی تو پیدا بیتگے جلیل، تئی پتا یا پادا ناچ کتا۔ جلیل، مجال نئے کسانیا، تئی دست گور یکے بچانپتیں۔ اندے تئی پتا پیسرا ہی گوٹ چانپتگا۔ ہارے نی تو گیشیں گنگائے، ما جند روچگیں، نی ما پاد کاں رواں۔ چو کو، راست گوا، پکا شیا ایدا گود نی۔ ہاں۔ ہاں بچا، تو شتے تی عید گود کشتا؟ ہاو کشتگاں۔ شن گون منا۔ ہمیشہ، ہاں؟ ہاو۔ بیا بارے اودے نند چارن نے، بیا۔ تو بزن گود کشتگاں وتی بیا چارن نے بارے۔ بنند۔ ہاو، موتی گود کشتگاں، بچارے بارے۔ ترا دوست بایا انّا۔ تو گود آرتاں۔ اے گودانی کالر کسان نئے؟ بلے شن کالر کسان ہے، ما وا کسان کتگاں، ما وشت شپیت زانگ بی بی۔ شپیت زانگ بی بی۔ یہ کمبا گندگا پورو چکی گوداں۔ یہ تئی گود نیا نگبات۔ یہ وہ چکی گوداں کمبت بڈا جتے، باری کئی چکے گاں پریشان بی۔ ایدا تو ای گود زورت گو اتکگے۔ یہ کسی گود نیا۔ اے منی گداں، بچہ کالر سرا کئی نام لکھتا؟ نام وشیں ادا لکھتا شنگر بلوچ، نزوا بازار۔ بلے اشی یک سک کسان شوم ایشا تو چطور گور کنے؟ یہ گد تو وازن نہ برتگاں، وتی ماپ تو وا نہ گپتا، چطور یہ گد کسان باں؟ اے؟ یہ مولڑے سرک تے ادا گوست کا؟ من درزی والا گوشتا، منی ماپا گر۔ گوشتے پادا اوشتکانو ماپا گرانی۔ من گو پادا من دم برتا، نندکانو من ماپا گر۔ نندکانو من ماپا گر، نندکانو گپتگنتے، گو دمش گونڈا۔ واجہ گپاں چا کہ منا درزی والا گوشتا پادا، تی ماپا گر، من گوشتا من دم برتا نندکانو ماپا گر۔ گڑا اشی گود گونڈا نی 500 کلدا انی کرائیں۔ ہاں؟ گود اتکگاں اشاں۔ یہ نی گود انی وا اللہ ای ترس نی۔ جوڑی گود واجہ دوچک 500 کلدار۔ ہمیں سری ٹاپ کنگا رہے، سری و ریش 600 کلدار۔ بلیڈ ہما کپے۔ کئینچی اچی شما ہفتگن سرا زن بدل کنے۔ کئینچی ہما دکان پک کتا ہما کئینچی ہاں۔ ہمیشانی وجہ سری و ریش 600 کلدار۔ اللہ ترسے اڑے۔ یہ کمائی مائیں بلے عبادت کمائی ثواب مائیں۔ چڑ کشتا اد مردم وا۔ 600 کلدار تو سر چنگا داتا، 500 کلدار اشان دوچگا داتا، گود اتکا دردی نہ۔ یہ بچہ گود من دوست نبی گا، اشا برو مٹ کا۔ چہ بلائی گودی آرتا۔ یہ پتنے باٹتے ادا کجا پیم بیشتے ادا چا؟ او، مرد روچ پروچ تو پشکا مرد دراش تر کا۔ یہ کم پتا شتا وپتا مودا تو پشکا ماپی گپتا ایشی کتا۔ جرسی کدی نبی۔ ما نزانتا من نندا منی ماپا گری، منی پشک چکی نبی، ہنچو زار گپتگا، من سر دردا، من گو شر نندکن ماپا گر۔ ہمیں مرد پیدا بیتا، بلکوا اشیگا چہ سرمپک بازارا گاڑی انگیج کتا اتکا، منی اردکے نماسگ ناما، پیرکو نام پکنے شنگر کنتی۔ شنگر گود اتکگاں، ایشاں یا بچیلے نہ باں۔ پیرو زاناں تئی وڑے مرد بی بیتا۔ شر نے گڑا منی پیرو شنگر بیتا، پرشتہ یو نہ بیتا۔ تو پہ جوڑی گدا منی ٹیلک دو دو کتگاں۔ بے سود گپاں چہ پرشتہ نہ بیتا۔ وتا گناہکاری کو۔ برو تی گپ قضائیہ وان۔ اے، پیرو اگاں پرشتہ نہ بیتا، بلے ادا یہ زمین سرا جوہری بیتا، جوہر۔ شی یا پوٹوی مدی سادائیں و سناس کاٹی وادگیں دورے، چوشا یہ وڑا آیا۔ اڑے، او پیسریگیں دورا نہ، نونکے چوک کسانے واب نہ کپتگا۔ ہم چیش سہ پٹا چیش ات دوائی چوکن دے نشائی کنا واپی انتی۔ یہ وڑیں دوائی سسٹم نہ بیتا پیسرا۔ اگاں نونکے واب نہ کپتا، گڑا شنگر پوٹوے برتا پیش داشتگے۔ شنگر کہ چو چارتا نا، نون تریپگا واب کپتیں، گوانزگتا نپسے نہ کشتا۔ شریں، پیرک بیم باز بیتا، منا مترسیں، مانی روں گدا مٹ کنا کایاں۔ تیلیا کنے نا؟ شریں، یہ گدا مانی کنا تیلیا۔ برو بدے بگو، یہ وہ نونکی گدا داتگا۔ مروان داکی مراد لوگا لگاں کایاں شریں۔ ما چو اشکو، گونڈوے گپا ہے، اشی دوشی مرادا عید نوک دیتا۔ گڑا باید مرچی عید بیتے۔ بسریں گپاں والا مردمے کننتے۔ بیا شزیر، ما روگاں اور پدا کایاں۔ شر۔ منی چو، ایوکا تاو نئے، چوشیں مردم بازیں۔ سلام علیکم۔ وعلیکم سلام، واجہ چونے، جوڑے، وشے؟ شکرے۔ برابرے۔ شکرے۔ با تاور، تو ہمائے دلا کپتگے۔ ابا من ترا گوا، منی گپ ہمائیں، ما عیدا نمازا نرواں۔ ما نمازا ہمدا واناں، بل تو گناہگار بے۔ اسے ماجد، نی تو شے وا سرپد کن، شے عید نمازا نرواں۔ تو چیا مسیتا نمازا نروے؟ مسیتا نماز کنگ ثواب تریں۔ او پدا عید نمازیں۔ تو ماہی ءَ روچگ بیتگئے، نگباسا؟ مالک نوکیں گد گوریں نمازا رو، من کوانی گدا گورا کہ نہ رو نمازا، کوانی گدا نماز بی؟ انا جلیل، کئے گوشی نماز نبی؟ من گوستگیں جمعہ ءَ وام مسیتا تا مفتی ءَ واز کو، گوشی عیدا نوکیں گد زیرگ فرض و سنتی ءَ نئیں۔ اگاں ترا گنجائش کن بزیر، گنجائش نہ کن وام مکن۔ ہمے کوانیں گداں استری ءَ بدئے، شودے صفائی کن، نماز ءَ بیا تئی نماز اوں بی، ثوابی اوں گیشتریں۔ تو نی گوشے من نمازا نہ رواں اقبال۔ گپتگ و داشتگیں سوبگینے، ما مسیتا نہ رواں نمازا، منی گد کوانینا، چوشیں گریب بازینا۔ نماز بی، منا مالو کلا زیری، شی کوانی گدویا گورا کتا عید نماز آتکا۔ جلیل، یہ گڑا عیب گپے نہ اقبال سر۔ تو مردمانی گپا گوش مدار، مردم ہزار گپ کناں، تو وتی نمازا برو۔ و نماز پرزیں مردم سرا۔ باتاور، چرے وام کنگا چی اشکت پتا پریشان کنے۔ ہاں، گڑا شریں، گڑا ما رواں نمازا۔ ہاں، نمازا برو۔